اڳوں تے ݙس وے کوئی۔ گݙی وچ ٻہہ ڳئے، ذرا نکلدے پئے ہیں، سیر سپاٹا کریندے ہیں، چاہ شاہ پیندے ہیں، روزے ختم ہن، ماشاءاللہ پیٹ کیویں ٹھا پھا بھرݨے۔ کیا پتہ ساکوں ندیم بھائی فورٹ منرو دا چکر لوا رہے ہیں۔ ڄلدے پئے سنگت، فورٹ منرو ڄلدے پئے۔ فورٹ منرو؟ فورٹ منرو ڄلدے پئے سنگت، ٹینشن نہیں گھنݨی۔ کنفرم ہے۔ جیڑھا دوست ہوسی کوئی سجھی کھویسوں اساں۔ ہاں، پیسے چاہیے ہوئے، مسئلہ کائے نہیں، سارے دوست ہو، اساں تہاݙی خدمت واسطے ودے ہیں بس۔ بالکل۔ ماحول چیک کراواں تہاکوں اپݨے غریب سٹی دا۔ اوہی پڄ ڳیوں فورٹ منرو، لہو۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید ہے سارے دوست خیر خیریت نال ہوسو۔ اڄ عید دا ݙینہوار ہے، ماشاءاللہ ریڈی تھی ڳئے، تیاری شیاری سوٹر پوٹر تھی ڳئے، عید واسطے نکلدے پئے، عید دی نماز پڑھݨ واسطے۔ اللہ پاک تساں ساریاں دے روزے، نمازاں، تراویحاں، جیڑھے لوک اعتکاف تے ٻیٹھے ہو، اللہ پاک اپݨی بارگاہ وچ قبول مقبول فرماوے۔ میرے طرفوں تساں سارے دوستاں کوں، سارے ویور کوں عید مبارک تھی ڳئی۔ خیر مبارک کمنٹ لازمی لکھݨے تاکہ میکوں تسلی تھی ونڄے کہ تہاݙے تک ویڈیو پہنچ ڳئی ہے۔ تے باقی ہݨ نکلدے پئے ہیں ذرا عید نماز پڑھݨ، عید نماز پڑھݨ دے بعد ولا ملدے ہیں انشاءاللہ۔ ماشاءاللہ جی، پہنچ ڳئے مسجد۔ تقریر کریندا مولوی، عید پڑھ کے بعد نکلدے ہیں انشاءاللہ۔ ماشاءاللہ جی، نماز پڑھ گھدی سے، ہݨ ذرا دوستاں کوں عید ملدے ہیں، عید مبارک ݙیندے ہیں۔ خیر نال سنگت ساری کٹھی تھی کھڑی ہے، موبائل ڈھاندا پئے میرے ہتھ چوں۔ السلام علیکم اذان خان، عید مبارک بابا۔ چھوٹے، عید روزے مہین جملہ مبارک بابا۔ خیر مبارک، خیر۔ آفتاب بھائی، ڈاکٹر صاحب، آفتاب بھائی، مبارک۔ خیر مبارک، خیر مبارک۔ تہاکوں عید مبارک۔ مبارک سی، خیر۔ اے میرا دوست وقاص۔ عید مبارک۔ خیر مبارک سی، تہاکوں عید روزے مہین جملہ مبارک۔ اے میرے سڄݨ دوست تعلق، اے کھڑن، انہیں کوں عید ملدے پئے۔ ماشاءاللہ چنڳی گزر ڳئی ہے۔ کیا حال ہے؟ جاری ساری ہے؟ چلو ماشاءاللہ۔ انہیں کوں دوستیں کوں عید مل گھدے سے، باقی تعلق سنگت کوں عید ملدے ہیں۔ عید دے خوشیاں عروج تے ماشاءاللہ سارے اڄ پرجوش منیندے پئے عید۔ اور اللہ تعالیٰ سارے دے روزے نمازاں قبول فرماوے۔ خوش رہو، آباد رہو۔ گݙی وچ ٻہہ ڳئے، ذرا نکلدے پئے ہیں، سیر سپاٹا کریندے ہیں، چاہ شاہ پیندے ہیں، روزے ختم ہن، ماشاءاللہ پیٹ کیویں ٹھا پھا بھرݨے۔ کیا پتہ ساکوں ندیم بھائی فورٹ منرو دا چکر لوا رہے ہیں۔ ڄلدے پئے سنگت، فورٹ منرو ڄلدے پئے۔ فورٹ منرو؟ فورٹ منرو ڄلدے پئے سنگت، ٹینشن نہیں گھنݨی۔ کنفرم ہے۔ جیڑھا دوست ہوسی کوئی سجھی کھویسوں اساں۔ ہاں، پیسے چاہیے ہوئے، مسئلہ کائے نہیں، سارے دوست ہو، اساں تہاݙی خدمت واسطے ودے ہیں بس۔ بالکل۔ ماحول چیک کراواں تہاکوں اپݨے غریب سٹی دا۔ اوہی پڄ ڳیوں فورٹ منرو، لہو۔ ہݨ ادھر کے آندے پئن۔ باقی سنگت کمنٹ لازمی ݙسائے عید کیویں گزردی پئی ہے، انجوائے کریندے پئے ہو کائے نہ، کھا پی کریندے پئے ہو، لیکن لمیٹڈ کھاوݨے، کیونکہ اے نہ ہووے جو نویں نویں روزے ختم تھئن، او نہ ہووے نظام ہی ہاں، متاں ہیضہ تھی ونڄے۔ مال ٹھوس ݙیو، متاں ہک جگہ سارا۔ ہاں، پیٹ دا خیال ہی کرݨے نال نال۔ باقی پرایاں چیزاں ہوون تے ٹھوک کے کھاوݨے، اپݨے لمیٹڈ۔ اوہی، آئی۔ امان میݙا اللہ۔ تے جو اڄ عید دا ݙینہہ، ارے ودے میں چھڑیاں۔ ٹرک نے ݙٹھا ہوئی۔ ٹرک بھر بھر ویندے کھڑن فورٹ منرو اچ۔